اولاد علی، مسلک حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ ہے فائدے دی محفل توں فائدہ اٹھا گھن، نہ فائدہ اٹھاویں کوئی آوݨ دا فائدہ۔ ماشاءاللہ، اللہ تہاݙے ذوق کوں سلامت رکھے۔ میں پہلا جملہ سرائیکی دا جناب دے دامن اچ پاوݨ لڳاں۔ میݙے کول اتنا وقت نہیں کہ میں تہاکوں مجبور کراں جو ہتھ چا تے سبحان اللہ آکھو، پھڑک تے سبحان اللہ آکھو۔ حضور دی محبت اچ ٻیٹھے وے، اللہ تہاݙے ذوق کوں سلامت رکھے۔ میں اتنا عرض کریساں کہ میݙی گفتگو بڑی توجہ دے نال سݨسو۔ میں عرض پیا کرینا کہ فائدے دی محفل توں فائدہ اٹھا گھن، نہ فائدہ اٹھاویں کوئی آوݨ دا فائدہ۔ جتھے ٻولݨ دے پیاں نیکیاں لکھینجن، اتھاں نہ الاویں کوئی آوݨ دا فائدہ۔ ماشاءاللہ، مسکرا پئے وے، بزرگ وی ٻیٹھے وے تے طالب علم وی ٻیٹھن۔ میں وی طالب علم ہاں، کوئی عالم یا خطیب نہیں، تہاݙی جماعت دا ہک ادنیٰ جیہاں خادم تے نوکر ہاں۔ میں جملہ ولا پیا پڑھدا ہائی صاحب، میں پڑھدا پیاں کہ ہے فائدے دی محفل توں فائدہ اٹھا گھن، نہ فائدہ اٹھاویں کوئی آوݨ دا فائدہ۔ اے نصیباں دی ڳالھ ہے کہ جئیں بندے میں کنوں ڈیٹ گھدی، او وی حالی نہیں پُنا۔ بہرحال، میݙے محترمان ٻیٹھن، میݙے نال محبت فرماوݨ والے ٻیٹھن کہ فائدے دی محفل توں فائدہ اٹھا گھن، نہ فائدہ اٹھاویں کوئی آوݨ دا فائدہ۔ جتھے ٻولݨ دے پیاں نیکیاں لکھینجن، اتھاں نہ الاویں کوئی آوݨ دا فائدہ۔ مٹھا ذکر سئیں دا اے روح دی غذا ہے، مٹھا ذکر سئیں دا اے روح دی غذا ہے، توں روح نہ رلاویں کوئی آوݨ دا فائدہ۔ اور تہاݙی محبت تے پیار کوں ݙیکھدے ہزاراں دا مجمع ہووے تے توجہ نہ ہووے، کوئی فائدہ نہیں۔ بندے دے 11 پتر ہوون تے ہوون نافرمان، ایسی اولاد دا کوئی فائدہ نہیں۔ ہک پتر ہووے تے فرمانبردار ہووے نا، ولا چس آ ویندی ہے۔ مجمع وچ ہی پنج بندے ٻیٹھے ہوون تے عشق مصطفیٰ وچ ٹن ٹن کرن تے وڄݨ والے ہوون نا، گفتگو کرݨ دا مزہ ہی وکھرا ہے۔ میں کہیا ساکوں بحث کرݨ دی لوڑ نہیں، نہ بحث وچ وقت ونڄیندے ہیں۔ ہکو مشورہ ہے، جے من گھندو آ ݙوہیں عمل کریندے ہیں۔ کجھ آپ دو تک، کجھ ݙیکھ ساݙو، تیݙے ہتھ وچ فیصلہ ݙیندے ہیں۔ وت رحمت خود انصاف کریں، توں کیندا ہیں، اساں کیندے ہیں۔ جنہاں ہتھ چاوے تے تہاݙے ہتھ ہی سلامت رہون۔ وت رحمت خود انصاف کریں، توں کیندا ہیں، اساں کیندے ہیں، کیونکہ اے محفل پاک میلاد دی ہے، جئیں جشن منائے اوندی خیر ہووے۔ میݙے پاک رسول دی شادی دا جئیں ہال سجائے اوندی خیر ہووے۔ میݙے پاک رسول دے ذکر اندر جئیں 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 جو کجھ لائے اوندی خیر ہووے، جئیں تمبو لائے اوندی خیر ہووے، جئیں دریاں وچھائن اوندی خیر ہووے، جئیں لنگر پکائے اوندی خیر ہووے۔ حضرات محترم، میݙے پاک رسول دے ذکر اندر جئیں جئیں جو کجھ لائے اوندی خیر ہووے۔ خوشحال مبارک باد آدھاں، جیڑھا ٹر تے آئے اوندی خیر ہووے۔ قابل صد احترام، ذی قدر برادران اسلام، دلی دعا ہے اللہ رب العزت ایں محفل کوں اپݨی بلند بارگاہ دے اندر قبول و منظور فرماوے۔ اڄ دی محفل دے بانی محترم المقام ملک محمد عارف صاحب، ملک محمد جعفر حسین، ملک محمد طارق صاحب اور ملک محمد نادر صاحب نے اپݨے رزق حلال دے وچوں سوہݨے نبی دے سوہݨی محفل میلاد مصطفیٰ سجائی ہے۔ اللہ او سب کجھ عطا کرے جو نبی دے نوکراں کوں عطا کریندے۔ میݙی عادت نہیں کہ میں اپݨیاں محفلاں ڳݨواواں کہ اتھاں پڑھدا پیاں، ولا ٻئی جا تے پڑھساں، ولا ٻئی جا تے پڑھساں۔ تہاکوں پتہ ہے کہ حضور دا جیڑھا نوکر ہے، حضور دے نال محبت کرݨ والا ہے، جݙاں شادیاں زیادیاں ہوون تاں ولا مراشیاں کوں ٹائم کائنی ہوندا۔ جاڳدے ہیوے؟ جݙاں شادیاں زیادیاں ہوون تاں ولا حضرات محترم کہیں ویلے دول دی کہیں پاسوں تݨی خراب تے کہیں ویلے کہیں پاسوں تݨی خراب۔ شادیاں جݙاں زیادیاں ہوون، مراشیاں کوں کوئی ٹائم کائنی ہوندا تے سال دے بعد میݙے یار، میݙے محبوب دی شادی دا مہینہ ہے تے اساں وی حضور دے میراثی تے حضور دے کمی تے حضور دے نوکر ہیں۔ رات وی تقریباً میں 2 وڄے محفل توں ولیاں تے ولا پتہ نہیں اڄ رات کتنی وڄے ولدے ہیں۔ حضور دے غلامو، میں جیڑھی آیت پڑھی ہم، علماء موجود ہن، توجہ کریسو تے میں ترجمہ شروع پیا کرینا۔ رب کائنات نے حضرات محترم اللہ دے پیارے خلیل دی دعا دا ذکر فرمائے۔ اللہ دے پیارے خلیل نے دعا کݙݨ منگی ہے؟ رب کائنات فرمائے، میݙا خلیل آ۔ عرض کیتی، جی مالکا۔ فرمائے نے، زمین تے میݙا گھر بݨاوے ہا، کوئی ہووے ہا جیڑھا میݙا گھر دا طواف کرے ہا، کوئی ہووے ہا جیڑھا لبیک دے نعرے لاوے ہا، کوئی ہووے ہا جیڑھا حجر اسود کوں بوسے ݙیوے ہا، کوئی ہووے ہا جیڑھا مقام ابراہیم دے نوافل پڑھے ہا، کوئی ہووے ہا جیڑھا صفا تے مروہ تے دوڑ لاوے ہا۔ عرض کیتی، میݙا مالکا، تیݙا گھر بݨینے ہیں، لیکن مالکا میں کلھا بݨاواں؟ فرمائے نے، کائنا کائنا، اے میں رب جلیل دا حکم ہے اور میݙا گھر بݨا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، پیر طریقت، رہبر شریعت، پیر سید ریاض حسین شاہ صاحب بخاری۔ ماشاءاللہ، آل نبی اولاد علی، پیر طریقت خادم شریعت پیر سید ریاض حسین شاہ صاحب بخاری تشریف گھن آئن، آپ کوں خوش آمدید آہدے ہیں۔ اور جیڑھا جاڳدا ٻیٹھے ذرا سبحان اللہ دی تسبیح ادا کرے۔ جلیل دا حکم تھئے خلیل کوں جو میݙا گھر بݨا۔ عرض کیتی، مولا کلھا بݨاواں؟ فرمائے نے، نہیں، ذبیح اللہ کوں وی نال کر۔ ہݨ حکم رب دا ہے، میں ایں آکھ چھوڑاں جلیل دا حکم ہے، خلیل کوں میݙا گھر بݨا۔ اور میں ایں مضمون والے پاسے نہیں ویندا جو گھر بݨیا کیویں ہے، کیونکہ میݙا مضمون کجھ ہور ہے۔ جیڑھے ویلے خلیل اللہ نے گھر بݨا گھدا ہے، آواز قدرت آئی ہے، میݙا خلیل، جیڑھا کوئی مزدوری مزدور کر گھنے، جیڑھا کوئی گھر کہیں دا بݨا گھنے، ولا جیڑھا مکان دا مالک ہوندے، او مزدوری ݙیندے۔ تیں میݙا گھر بݨائے، میں گھر کنوں تاں پاک ہاں، میں گھر کنوں پاک ہاں۔ مولا جیڑھا گھر کنوں پاک ہے، بݨایا کیوں ہیوی؟ فرمایا، اے یار واسطے بݨائے، یار دی امت واسطے بݨائے۔ رب کائنات فرمائے، خلیل ہݨ مزدوری منگ۔ خلیل اللہ نے عرض کیتی، مولا منگاں ݙیسیں؟ فرمایا، بالکل ݙیساں۔ عرض کیتی، مولا منگاں ݙیسیں؟ فرمایا، بالکل ݙیساں۔ تریجھی مرتبہ خلیل آہدے، مولا میں منگاں میکوں ݙیسیں؟ فرمائے نے، ݙیساں۔ رب کائنات دی بارگاہ دے وچ خلیل اللہ نے عرض کیتی، نبوت والے ہتھ اٹھا تے، دعا منگݨ والا خلیل ہے، آمین آکھݨ والا ذبیح اللہ ہے۔ خلیل نے دعا کیا منگی؟ فرمایا، ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویزکیہم ویعلمہم الکتاب والحکمۃ۔ رب کائنات دی بارگاہ وچ خلیل عرض کریندے، مالکا، او اپݨا رسول بھیڄ۔ رب کائنات فرمائے، 300 دے 13 رسول ہن، میں کیڑھے رسول کوں بھیڄاں؟ جاڳدے ہیوے؟ 300 دے 13 رسول ہن، میں کیڑھے رسول کوں بھیڄاں؟ عرض کیتی، مولا، او رسول کوں بھیڄ جیڑھا یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب، جیڑھا آہدے تیݙے آیاتاں دی تلاوت کرے، جیڑھا آہدے پاک پلیتاں کوں آہدے اپݨی نگاہ دے نال پاک کرے۔ حق بݨدا ہا، رب کائنات آکھے ہا، ویعلمہم الکتاب ویزکیہم، ویزکیہم پہلے آئے، ویعلمہم الکتاب بعد وچ آئے۔ رب کائنات ݙساوݨا چاہندا ہا، اگر رب کائنات فرمیندے، اگر ویزکیہم میں رب کائنات پہلے لا ݙیواں ہا، اور ویعلمہم الکتاب جیویں بعد وچ لا ݙتے وی، اگر ویعلمہم الکتاب میں رب پہلے لا ݙیواں ہا، ویزکیہم بعد وچ لا ݙیوے ہا، 14ویں صدی دا ملا آکھے ہا جو قرآن پڑھ تے بندہ پاک تھی ڳئے، قرآن دی تلاوت کر تے بندہ پاک تھی ڳئے۔ رب کائنات فرمائے، میں رب ݙساوݨا چاہندا، تہاکوں علم پاک نہیں کیتا، میݙے محمد دی نگاہ پاک کیتے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، ثنا خوان مصطفیٰ۔ میں عرض پیا کرینداں، رب کائنات دی بارگاہ وچ عرض کیتی، مالکا، رسول او بھیڄ، نبی او بھیڄ، پیغمبر او بھیڄ، جیڑھا یتلو علیہم آیاتہ ویزکیہم۔ ویزکیہم ویعلمہم الکتاب، جیڑھا آہدے تیݙا قرآن ہی پڑھاوے تے اپݨا سوہݨا فرمان ہی پڑھاوے۔ اگر جاڳدے ٻیٹھے ہو تاں ہک نکتہ اڳلا پڑھنا چاہنا۔ جیڑھا پیارے محبوب تے پہلی وحی آئی ہے، پہلا لفظ کیا ہا؟ اقرأ۔ توجہ ہے؟ پڑھݨ دی ڳالھ آئی۔ جیڑھا خلیل نے دعا منگی ہے، قاری محمد یمین صاحب کوں جیڑھی علم دی ڳالھ آئی، پر رب نے جیڑھا اپݨا تعارف کروائے، فرمایا، الرحمن علم القرآن۔ اتھاں وی علم دی ڳالھ ہے۔ خلق الانسان بعد وچ، علمہ البیان بعد وچ۔ رب کائنات فرمیندے، رحمان او ہے جیڑھا محبوب کوں پڑھا تے بھیڄے۔ مولا، علم دا ذکر پہلے، وحی پہلی آوے، اتھائیں علم دی ڳالھ ہووے۔ خلیل دعا منگے، اتھائیں علم دی ڳالھ ہووے۔ پھر توں اپݨا تعارف کرواویں، توں آکھ سڳدا ہاویں، میں فلاں نبی کوں بݨائے، فلانے پیغمبر کوں بݨائے، علم دی ڳالھ پیا کرینے۔ فرمایا، لوگو، جیڑھا علم ہے نا، اے ہر شے دی سنڄاݨ ہے۔ میݙا محمد فرمیندے، خیرکم من تعلم القرآن وعلمہ، تہاݙے وچوں بہتر او ہے جیڑھا قرآن پڑھدا وی ہے، قرآن پڑھیندا وی ہے۔ جیڑھا قرآن پڑھدا وی ہے۔ اور اے طالب علم آئے ٻیٹھن۔ میں رات وی شاہ دی وستی دے اندر علماء دا بڑا جمع غفیر ہا، سادات کرام دعائیں ݙتیاں نے۔ میں علم دی گفتگو کیتی کیونکہ مدرسے دا جلسہ۔ توجہ ہے؟ میں عرض کریساں، اپݨے ٻالاں کوں قرآن پڑھاؤ، محمد دا فرمان پڑھاؤ۔ اے علم ایݙا سوکھا نہیں۔ علماء موجود ہن۔ شیخ بقی الدین علیہ الرحمہ، آپ دے دل وچ خیال ہے، ایویں کراں قرآن ہی پڑھاں چا، سوہݨے محمد دا سوہݨا فرمان ہی پڑھاں چا۔ اگر بندے کہیں نقیب کوں سݙݨا ہووے، بھائی علی رضا نال رابطہ کریسی، کیونکہ ایندی فیلڈ ہے، نقیب دا پتہ ایکوں ہوسی۔ اگر کہیں قاری کوں سݙݨا ہووے، او قاری محمد سلیم نال رابطہ کریسی، کیونکہ اوندی فیلڈ ہے۔ اگر کہیں خطیب کوں سݙݨا ہووے، او قاری محمد یمین نال رابطہ کریسی، کیونکہ اوندی فیلڈ ہے۔ اگر کہیں بندے کپڑا گھنݨا ہووے، او کپڑے دے دکاندار نال رابطہ کریسی، کیونکہ اوندی فیلڈ ہے۔ اگر بندے جانور گھنݨا ہووے، او وپاری دے نال رابطہ کریسی، کیونکہ اوندی فیلڈ ہے۔ اگر بندے ساؤنڈ سݙواوݨا ہووے، او ساؤنڈ والے نال رابطہ کریسی، کیونکہ اوندی فیلڈ ہے۔ شیخ بقی الدین لوکاں کولوں ودا پچھدے، لوگو، کوئی ایسا محدث سݙیسو، کوئی ایسا عالم دا بݨسو، جیڑھا قرآن پڑھاوے، محمد دا فرمان پڑھاوے، منہ وچوں جملہ بعد وچ نکلے، نبی دا دیدار پہلے تھیوے۔ ایسا ݙساؤ۔ انہاں آکھیا، ولا در در دے دھکے نہ کھا، بغداد ونڄ۔ کتھاں ونڄ؟ میرے کوں لفظ بغداد توں ہک جملہ یاد آ ڳئے، اگر فتویٰ نہ لؤ تاں پڑھ چھوڑے۔ وقت میݙے اپݨے وس وچ نہیں، گھڑی میݙے اپݨے وس وچ نہیں، نہ تاں روک ݙیواں، اتھے کھڑ ونڄ حضور دے ذکر کرݨ ݙے۔ بھئی، ٻئی جا تے وی حاضریاں پیش کرݨے، لیکن کیا کراں؟ حضور دے عاشقو، حضور عبدالقادر جیلانی دا شہر دا ناں آ ڳئے۔ حضور عبدالقادر شاہ دی شان دا میں جملہ پیا پڑھداں۔ آپ نے تہجد دی نماز جو پڑھی ہے، بھائی غلام رسول صاحب، نماز پڑھ تے ولا ایویں ہتھ چا اٹھائے نے، عرض کیتی، مولا میرے نانے دی امت کوں معاف فرما۔ رب نے، ملک صاحب، دل دے القا کیتے، فرمائے نے، عبدالقادر، تیݙے آکھݨ تے 1000 بخشیناں، سئے ہن۔ مولا تھوڑے ہن۔ فرمایا، 2000 چا کرینے، کہیں کوں پچھݨے؟ مولا تھوڑے ہن۔ فرمایا، 5000 چا کرینے ہیں۔ مولا تھوڑے ہن۔ فرمایا، 10,000 چا کرینے ہیں۔ مولا تھوڑے ہن۔ فرمایا، 20,000 چا کرینے ہیں۔ مولا تھوڑے ہن۔ رب کائنات فرمائے، میرا عبدالقادر آ، میں 10,000 آکھیم، تائیں آکھے تھوڑے ہن۔ میں 15,000 آکھیم، تائیں آکھے تھوڑے ہن۔ میں 20,000 آکھیم، تائیں آکھے تھوڑے ہن۔ ہݨ یار توجہ میرے والے پاسے کرو، نگاہ کوں نہ ایݙے اوݙے کرو۔ میری زار نہ تروڑو، محنت ہوندی ہے خطیب دی۔ اے الخطیب دے چل خطیب نہیں، نعت خواں 20 روپے دی کاپی نال وی تیار تھی ویندا ہے۔ اور خطیب جیڑھا رات دا جاڳدا ہے، مطالعہ کر تے تہاݙے سامݨے نکتے پیش کریندا ہے۔ تساں کہیں ویلے اُݙے ݙیہدے وے، کہیں ویلے اُݙے ݙیہدے وے۔ میں وعدہ پیا کریناں، کوئی نویں شے آ ڳئی، تہاکوں پہلے ݙکھیساں، آپ بعد وچ ݙیکھساں۔ نبی دا ذکر ہے بیٹا، ٹھر تے سبحان اللہ۔ حضور عبدالقادر جیلانی دعا منگی ہے۔ حضور دی امت وکھری ہے۔ کوئی سواری موٹر سائیکل جو اسی کݙے ہی نہیں سے ݙٹھا۔ نبی دے ذکر کرݨ والا کون ہے؟ نبی دی شان کرݨ والا کون ہے؟ امام مالک دی سیرت بھل ڳئی ہے؟ توجہ ہی ہے کہ کائنا یار؟ حضور عبدالقادر جیلانی رب دی بارگاہ وچ عرض کیتی، مولا، میرے نانے دی امت کوں معاف فرما۔ رب نے دل دے القا کیتے، فرمائے نے، 20,000 تے راضی تھینے؟ ہݨ حضور عبدالقادر جیلانی مرشد جیڑھا جملہ لائے نا، میں خطابت ہی قربان کر ݙیواں۔ اور اے تقریر کوئی چاولاں دی پلیٹ دا ناں نہیں جو جناب دے سامݨے رکھ ݙیواں جو کھاؤ۔ اے تقریر کوئی فروٹ نہیں جو پلیٹ اچ پا ݙیواں، اے گھنو، چھری ہیوے تے کٹ تے کھاؤ۔ تقریر کھاوݨ دا ناں نہیں، تقریر سمجھݨ دا ناں ہے۔ اساں دا عاشق رسول اڄ نقیب محفل ہووے، بھاویں میں مولوی اللہ وسایا ودا تھیا، اگر کوئی ݙاڑھی مون سود خور شراب دی منہ وچوں بدبو کھڑی آندی ہے، تے 100 دی گتی چا تے سامݨے ٻہہ ڳئے، 10 دی نوٹ چا تے ٻہہ ڳئے، تے اݙیندا کھڑے نا، اساں آہدے اے عاشق رسول ہے، اے تاں پکا جنتی ہے۔ تے بھاویں مجمع وچ کپڑے میلے پاتی ودے، تے تہجد گزار ہا، تے 10 روپے کول کن ہن، ایندے کول کھے ذوق ہی کائنی۔ میں کہیا جنت تیݙے پیو دی کائنی، جنت حسنین دے نانے دی ہے وئی۔ اپݨے محفلاں دا نظام بدلو۔ اے جھنڈے لیندے ہو، لو، جلوس کڈھیندے ہو، کڈھو، ڳلیاں سجیندے ہو، سجاؤ۔ میرے نبی مدینے وچ آواز ݙتی ہے، وے نادان امتی آ، اے ڳلیاں کیوں سجائے نی، بازاراں کیوں سجائے نی؟ آقا سویرے جلوس نکلݨا ہے۔ فرمائے نے ہک درسا، جتھوں تیں گزرݨا ہے۔ کوئی ٻیٹھا ہوئے میرے نال چلݨ والا، میرے نال چلے۔ ہݨ ایں جملے تے جیڑھا نال آیا، میں قدم چم تے چلیا ونڄݨا ہے۔ ایݙے کھٹے خربوزے کائنی جو موڈ بݨا تے ٻیٹھے وے۔ سودا کھرا ہوئے، بندہ جنگل وچ ٻیٹھا ہوئے، گاہک اتھائیں آوے نے۔ سودا کھرا رکھدے ہیں۔ بے قدرے جملے کݙاہیں میں الائے کائنی۔ حضور دے غلامو، میرے مدینے وچ میرے نبی نے آواز ݙتی ہے۔ فرمائے نے، نادان امتی آ، جتھوں تیں گزرݨا ہے، انہاں ڳلیاں تے بازاراں وچ طرقات سجیندا پئے، جے دل وچ میں نبی آوݨا ہا، اے کوئی منافقت کنوں صاف کیتے، حسد کنوں صاف کیتے، غیبت کنوں صاف کیتے۔ اوئے مکان دے لکھاں روپے خرچ کر ݙیو، مکان دی قیمت اوں ویلے ہوسی جݙاں کوئی مکین ہوسی، نویں کپڑے پا گھن، خوشبو لا گھن، جے دل صاف کائنی، آمنہ دے لال آوݨا کائنی، قیمت کیویں لڳسی؟ محفلاں دے ہزاراں روپے خرچ کر گھدے نی، دیگاں پکا گھدے نی، مولویاں دے پیسے نوٹ، مولوی جنت دی ٹکٹ ݙے تے چلیا ویسی۔ جے نماز نصیب کائنی تھئی، مصلیٰ وچھا تے رو، عرض کر، مولا میلاد قبول کیوں نہیں کیتا؟ رب میلاد قبول کرے، توں بے نمازی رہ ونڄے۔ جاڳے کائنی وے جملے دے اتے۔ میلاد قبول تھیوے، بندہ سود خور ہووے۔ بھلا ٻیا ہی سوچا کر، ساݙے محفلاں وچ ہوندا ہے۔ پیسے نعت خواناں دو، مولویاں دو ہی اݙاوݨا۔ اے کیندے توں اݙیندن؟ تیݙے پیو دی تصویر کوئی پیراں تلے سٹے۔ جاڳدے ہیوے، یا تساں جلو یا میں کہاں۔ تیݙے پیو دی تصویر کوئی پیراں وچ سٹے، تیݙی غیرت برداشت نہیں کریندی۔ تے قائد اعظم محمد علی جناح کوئی عام ہے؟ اے محسن پاکستان ہے۔ جے مقام دی عزت چاہنی، اپݨے اکابر دا وی ادب کیتا کر، علماء دا وی ادب۔ توجہ ہے کائنا؟ میں نوٹاں دے مجمع کوں ݙیکھ تے تقریر کݙاہیں کائنی کیتی۔ زہرا دا بابا میکوں سوچ کنوں ودھ کے پیا ݙیندا ہے۔ اور میکوں منبر تے کیوں ٻلہاوے؟ میں تاں غریب خاندان دا ہاں۔ میݙا نہ چاچا عالم، نہ پیو عالم، نہ حضرات محترم۔ اور حضرات محترم، ڄٹ دے ڄٹ ہیں پئے، لیکن اڄ مقام کیوں پیا ملدا ہے؟ کیونکہ نہ ملک لحد وچ کم آسی، نہ خان قبر وچ کم آسی۔ رکھ دل وچ شوق تلاوت دا، قرآن قبر وچ کم آسی۔ نبی سئیں دا غلام بݨ۔ اے حکومتاں عارضی ہن۔ میں رات ہی جملہ الائے می، کوئی نون دا جھنڈا چاتی ودا ہے، کوئی پیپلز پارٹی دا چاتی ودا ہے، کوئی بلے دا چاتی ودا ہے۔ ایݙے پاگل تھئے ودن، ہوش ہی کائنی۔ میں کہیا وجہ کیا ہے؟ آکھے تساں مولوی، تہاکوں کیا پتہ سیاست کیا ہوندی ہے؟ جیندی حکومت ہووے جھنڈے چاوݨے پوندن، چار ݙینہہ عزت دا لنگھ ونڄن۔ میں کہیا ٻڈ مرے، حیا نہیں آندا؟ جنہاں دی خود دی عزت کائنی، تیکوں عزت کیا ݙیسن؟ پہلے نواز شریف وزیر اعظم ہا، ہݨ اخبار پڑھو تے سابقہ وزیر اعظم۔ عمران خان پہلے وزیر اعظم ہا، ہݨ سابقہ وزیر اعظم۔ یوسف رضا گیلانی پہلے وزیر اعظم ہا، ہݨ سابقہ وزیر اعظم۔ میں کہیا وجہ کیا ہے؟ آکھے مولانا، جیلے حکومت چلی ڳئی ہے، اے سابقہ بݨ ڳئے۔ میں کہیا میکوں اتنا ݙساؤ چا، 1000 سال گزر ڳئے، کہیں داتا علی ہجویری کوں سابقہ آکھے، کہیں غوث پاک کوں وی سابقہ آکھے، کہیں معین الدین چشتی اجمیری کوں سابقہ آکھے، کہیں حافظ فتح محمد کوں وی سابقہ آکھے، کہیں مہر علی کوں وی سابقہ آکھے، کہیں امام علی کوں وی سابقہ آکھے؟ آکھے کائنا۔ میں کہیا وجہ کیا ہے؟ آکھے جیندی حکومت ہووے، او سابقہ کائنی۔ میں کہیا ولا محمد دی غلامی وچ زندگی گزار، کل دی حکومت محمد دی ہئی، اڄ دی حکومت محمد دی۔ زندگی گزار، اپݨے ٻالاں کوں قرآن پڑھا، محمد دا فرمان پڑھا۔ جاڳدے ٻیٹھے ہیوے؟ توجہ تاں کیتی ٻیٹھے ہوسو، ذہن تاں تیار کیتی ٻیٹھے ہوسو۔ انشاءاللہ میݙے بعد سریلے وی آسن تے گریلے وی آسن، سر والے وی آسن تے در والے وی آسن تے گھر والے وی آسن، لیکن میں نہ تواں ہی سہی، تو مجھے پکار کے تو دیکھ، ایک تیری طلب سے زیادہ یہ سر عزیز نہیں۔ اور بھائی علی رضا صاحب، پنجابی دا ہک شعر ہے، ݙو لائناں پیا پڑھدا، تیکوں تحفہ تے گفٹ پیا ݙینا۔ او آہدے لکھ منتاں منیاں پر لا حاصل، ہک منت کیتی من یار ڳیا۔ ہک منت ہے بھائی، منت ہے مرشد کریم، تساں دعا ݙیوݨی ہے، میں جملہ پڑھنا ہے۔ آہدے لکھاں منتاں منیاں پر لا حاصل، ہک منت کیتی من یار ڳیا۔ ہک فرق ہے زیر زبر والا، جو سمجھ ڳیا لکھ پار ڳیا۔ منتاں نہیں کیتیاں، منتاں منیاں نہیں۔ منتاں کیکوں آہدن؟ درباراں تے دیگاں چڑھاوݨا، ایکوں منتاں آہدن۔ چادراں پواوݨا، منتاں آہدن۔ نوراتے ٻلھاوݨا، منتاں آہدن۔ چادر ونڄ تے چڑھاوݨا، شہیں ونڄ تے ونڄݨا، ایکوں منتاں آہدن۔ رات دے 2 وڄے ہر کوئی ستا پیا ہووے، وضو بݨا تے مصلی چا تے تہجد پڑھݨا، ایکوں منت آہدن۔ ہو جو۔ کݙی رب دی بارگاہ جھک تاں سہی۔ چاچے چیئرمین دے دروازے تے سویرے ترکا یاد آ ویندے، مسجد دے ترکا یاد نہیں آندا۔ ولا آکھݨا کیا کہ پھسے پئے ہیں۔ ساݙے اتے تعویذ تھئے پئن۔ وے تعویذ، رب کعبہ دی قسم ہے، مرشد میݙے اتے فتویٰ نہ لوائے۔ قرآن دکاناں تے لٹکیجݨ واسطے نہیں آیا، قرآن پڑھیجݨ واسطے۔ قرآن لٹکیجݨ واسطے نہیں آیا، قرآن پڑھیجݨ واسطے آئے۔ اور بدبخت کجھ ایہو سمے ودن جو قرآن کوں چا تے ٻولی ودے لیندن، در در تے دھوکے ہوکے ودے لیندن۔ میاں قرآن وکاؤ۔ میں کہیا امت کݙاں ترقی کریسی جو جتی پئی ہووے شیشے دی الماڑی وچ، جامع ترمذی پئی ہووے پھٹے دے اتے، قرآن دے ہوکے ودے لڳدے ہوون۔ قرآن کوں اتنا بے وارث سمجھئی جیندی خاطر علی اکبر قربان تھئے، علی اصغر قربان تھئے، جیندی خاطر حسین نانے دا مدینہ چھوڑیا ہے، نانے دا منبر چھوڑیا ہے، مسجد نبوی چھوڑی ہے، اماں دا مزار چھوڑیا ہے، نانے دا منبر چھوڑیا ہے، خانہ کعبہ چھوڑیا ہے، مقام ابراہیم چھوڑیا ہے۔ حسین نے 2 محرم کوں ونڄ کے خیمے لائن، 7 کوں پاݨی بند ہا، حسین قرآن نہیں چھوڑیا، 9 کوں پاݨی بند ہا، حسین قرآن نہیں چھوڑیا، 10 کوں پاݨی بند ہا، حسین قرآن نہیں چھوڑیا۔ اکبر جوان ݙے ݙتے، پر حسین قرآن نہیں چھوڑیا۔ اصغر تھاباں دے چا تے ݙے ݙتا ہے۔ حسین، جاڳدے ٻیٹھے ہیوے کہ کائنا؟ اصغر تھاباں دے چا تے ݙتا ہے، حسین قرآن نہیں چھوڑیا۔ امیر قاسم ݙتا ہے، حسین قرآن نہیں چھوڑیا۔ حضرات محترم غازی عباس اپݨے بھرا دے بازو قلم کروائے، حسین قرآن نہیں چھوڑیا۔ حضرات محترم، ہر بندہ امام امیر قاسم دی شہادت دا بیان کریندا ہے، امام حسن دے بیٹے دی شہادت دا بیان کریندا ہے، اکبر دی شہادت دا بیان کریندا ہے، حسین دی شہادت دا بیان کریندا ہے۔ لیکن آؤ، کلا حسین نہیں شہید تھیا، علی دے ٻئے بیٹے وی ہن، ابوبکر وی شہید تھئے، عمر وی شہید تھئے، علی وی شہید تھئے۔ ساریاں دا شہادت پڑھدے ہو، ایندی شہادت کیوں نہیں وے پڑھدے؟ ابوبکر دے ناں توں چڑدے وے۔ جملہ جتھاں پڑھݨا ہا پڑھ ڳیا، لیکن آؤ ڳل مکاواں۔ استاد ݙساؤ، پڑھݨے، کیا کرݨے؟ استاد ݙساؤ۔ اچھا، ہیں کنوں پہلے ڳل کیتی ہم، تہاکوں بھاویں بھل ڳئی ہوسی۔ مولا میرے نانے دی امت کوں معاف فرما۔ جاڳدے سبحان اللہ الا اچا۔ میرے نانے دی امت کوں معاف فرما۔ رب فرمائے 20,000 سائیں۔ مولا تھوڑے ہن۔ فرمایا اساں ول کہیں کنوں پچھݨا ہے؟ اساں ولا کہیں کنوں پچھݨا ہے؟ توں جو ݙسا، چوکھے بخشاں؟ عرض کیتی، مولا، میکوں چوکھے شوکھے دا پتہ کائنی۔ ہݨ اکھ نہ چکے تے میری اکھ اچ اکھ پاؤ تاں میں جملہ ہک پڑھاں چا۔ مولا، میکوں چوکھے شوکھے دا پتہ نہیں، قیامت والے ݙینہہ میکوں ہک چٹا بھرݨ ݙیویں۔ ہووے سرائیکی دا مجمع تے چٹا نہ سمجھے۔